ਕਹਿੰਦੀ ਤੇ ਸਰੱਕੀ ਵੇਣ ਫਿਰਾ ਮਹੀਨਾ ਤਮਾਮ ਮਹੀਨੇ ਤੂੰ ਅਫਜ਼ਲ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸਾਡਾ ਨਬੀ ਆਇਆ ਉਹ ਵੇਲਾ ਤਮਾਮ ਵੇਲੇ ਤੂੰ ਅਫਜ਼ਲ ਜਿਹੜੇ ਕਬੀਲੇ ਸਾਡਾ ਨਬੀ ਆਇਆ ਉਹ ਕਬੀਲਾ ਤਮਾਮ ਕਬੀਲੇ ਵਿੱਚ ਅਫਜ਼ਲ ਜਿਹੜੀ ਰਾਤ ਤੂੰ ਸਾਡਾ ਨਬੀ ਆਇਆ ਉਹ ਰਾਤ ਰਾਤਾਂ ਤੂੰ ਅਫਜ਼ਲ ਜਿਹੜੀ ਝੋਲੀ ਵਿੱਚ ਸਾਡਾ ਨਬੀ ਆਇਆ ਉਹ ਬੀਬੀ ਆਮਨਾ ਮਈ ਤਮਾਮ ਕਹਿਣਾ ਦੇ ਤਮਾਮ ਰਸੂਲਾਂ ਦੇ ਮਾਵਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਤੋਂ ਅਫਜ਼ਲ ਸੋਹਣਾ ਨਬੀ ਆਇਆ ਫਿਰ ਗੌਸ ਪਾਕ ਫਿਰ ਤਾਬੀ ਗੌਸ ਕੁਤਬ ਇਹ ਸਾਰੇ ਇਹ ਹਜ਼ੂਰ ਦੇ ਤੋਹਫ਼ੇ ਨੇ ਇਹ ਨਾ ਕੁਝ ਮਿਲਾਦ ਸ਼ਰੀਫ ਦਾ ਗੁਜ਼ਰ ਗਿਆ ਤੇ ਹੁਣ ਗਿਆਰਵੀਂ ਸ਼ਰੀਫ ਦਾ ਸ਼ਾਨ ਹੋਏ ਨਹੀਂ ਪਹਿਲੇ ਮਿਲਾਦ ਸੁਣੋ ਹਜ਼ੂਰ ਆਏ ਤਾਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸ਼ਾਨਾ ਮਿਲਿਆ ਉੱਚੀ ਬੋਲੋ ਨਾ
نبی پاک دے طفیل سبحان اللہ اج مولوی اکرم میر وی تے فلاں مولانا صاحب تے فلاں پیر صاحب تے فلاں مولانا صاحب حضور دا احسان منو سونا نبی آیا چیڑیاں چیڑیاں کو مبارک دتی قبیلیاں قبیلیاں کو مبارک دتی میامنا رضی اللہ تعالی عنہ فرمین خارج منی نور میرے پیٹ چ نور ہے جائے ماں جمائے جدی جھولی میں سونا محمد صلی اللہ علیہ وسلم آیا ہے وہ بی بی گواہی دینی ہے میرے پیٹ چ نور آئے جائے خالق مالک نے سونے محبوب کو بھیجے او کریم مولا فرمے دے قد جاءکم من اللہ نور و کتاب مبین اے ہن میری نیند روکھڑی ہے تے میرا ذوق ودے انشاءاللہ جاگ دیں کو جاگ لگ سی اللہ کریم نے قرآن پاک دے اندر دسے قد جاءکم تحقیق آئے تہاڈے کول من اللہ اللہ ولوں مولا بشر ہے یا نور ہے فرمایا نور درمیان وہ آتفہ دیتی وہ کتاب مبین مانا علیحدہ کر کے بیان کیتا روشن کتاب دیتی مبین تو مراد قرآن مجید روشن نور تو مراد حضرت ابن عباس نے فرمایا حضور دی ذات سونے اللہ فرمائے تہاڈے کول میرا نور آئے خود نبی پاک فرمائے اول ما خلق اللہ نوری اچھی بولو نا جائے بی بی آمنہ پاک جمائے او فرمائے دی خارج منی نور اچھی بولو نا اللہ ہی نور آ دے حضور فرمائے میرا نور اللہ نے سب تو پہلے پیدا کیتا یہ بدبختہ ملا ایکو اللہ دے قرآن دے یقین نہیں پیاندا نبی فرمائے اول ما خلق اللہ نوری حدیث دے یقین ہی کوئی نہیں بی بی آمنہ پاک فرمائے خارج منی نور اے بشر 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 دی رات قل انما انا بشر مثلکم دیکھو جی نبی پاک فرمائے اللہ قرآن چا کہ محبوب آنک میں تہاڈی گھر بشر ہاں دیکھو بشر بشر دی رات اے تے قرآن وچ بشر علی آیت نظر آندی ہے تے نور علی آیت نظر نہیں آندی اللہ نے محبوب کو نور آکھے آپ بشر نہیں آکھا سارا قرآن پڑھ کے دیکھ ایک آیت ثابت نہیں جو اللہ کریم آکھا ہوئے میرا تہاڈے کول بشر آئے اللہ نے نور آکھے بشر اکھوائے اکھوامنا تے آکھنا بڑا فرق ہے ایک آیت قرآن وچ نہیں اللہ آکھیا ہوئے میرا تہاڈے کول بشر آئے من اللہ نور تہاڈے کول نور آئے یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا یہ بیچارے سچے ہیں کیونکہ نور دا معنی ہے روشن تے سیانے آدن چور کو سوچلا بھاندا نہیں چور کو روشنی چنگی نہیں لگدی چور راندا دارے تے نور دا مانے روشن تے چور اندھارے تے راندے چور دے وارے نہیں سوجلا تے جنہ نبی کو نور مننے انہ دے مزارا نور ہے تے قبر کی نور ہو سی سامی اندر سبور را سردار ایدہ ایدہ انشاء اللہ تعالی انشاء اللہ تعالی دیدار تھی دا
شامی اندر آخو سبحان مبارک اس مسلمان جیکو اللہ رزق دیوے تے اللہ دے راہ دے خرچ مسجد کیڑی سونی بنائی عبد الکریم نے گنہگار ہوئے حضور مدنی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان سنو حضور فرمائے السخی قریب من اللہ قریب من الجنہ قریب من الناس بعید من النار جگو اللہ مال دے وے پیسہ دے وے اللہ دے راہ تے خرچ کرے مدنی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے او بندہ اللہ دے قریب جنت دے قریب لوکاں دے دلاں دے قریب جہنم تو بہت دور کنجوس بندہ جنے مٹھا گھٹیاں راویں زکات نہ دے وے حشر نہ دے وے مسجد نہ بناوے درس نہ بناوے یتیماں غریباں تے خرچ نہ کرے اللہ پیسے دے وے تے مٹھا گھٹ کے سانپ سانپ رکھے حریص کنجوس بخیل بندہ حضور پاک نے فرمایا اللہ دا دشمن ہے فرمایا بل بخیل و عدو اللہ الکان زاہدہ کنجوس بندہ اللہ دا دشمن ہے بھاوے آپ زاہد ہوئے بعید من اللہ بعید من الجنہ بعید من الناس قریب من النار کنجوس بندہ اللہ تو دور ہے جنت تو دور ہے لوکاں دے دلاں تو دور ہے جہنم دے قریب ہے سخی بندے دی عمر ودھ وے دی ہے دو بندے دی عمر دراز ہوے دی ہے ایک جے تے پیو مارا وی ہوے دوجا جے کو خیرات کرن دی آمد دی اللہ دے اپنا مال خرچ کر دیتا اللہ کا دیتا ہویا مال مسجد دے لایا دس دے لایا سونے محفل دے لایا نبی پاک دا میلاد مناون والا مسلمان امام شافی فرمائے او دے گھر کو اگ نہ لگ سی اون دے گھر وچ چور نہ ور سن جے نبی دا میلاد منایا کوڑ دیتا اون دی بیماری نہ آسی اون دے گھر جنات تیرا نہ لے سن کدی بھکھ نہ آسی جے نبی سہی دا میلاد منایا اون دا خاتمہ ایمان دے دی سی دنیا فانا انظر الیہا و الى ما ہوا قائلون الى یوم القیامہ کانما انظر الى کفی ہادا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے اے حدیث پاک ہے حضور فرمائے اللہ پاک نے پوری دنیا کو میرے سامنے بے پرد کیتے جو کچھ ہو چکے جو قیامت تک آمن والا وقت ہے میں نبی ہر وقت کو ایویں دیکھتا جویں اپنے ہاتھ دی ہتھیلی دے دوں سبحان اللہ گزرتا پہ نبی دی نگاہ وچ
نبی پاک فرمایا علم تو ما فی السماوات والارض، جو کچھ آسمان وچ جو کچھ زمین وچ میں نبی دے علم ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے بھورے مولا مدیا تے نبی مدینے وچ، اور تسا ایتھا حاجی عبد الرزاق صاحب نے جا اے عبد الکریم دی اے مسجد جنہ بنائی اے تے لوگ ایتھا گوڑ تے شریک ہوئے، اے سندھ دی نگری کیا نبی پاک مدینے جڑے دین درود سلام پہنچوے دے، میں کہ ساڈا عشق ایمان پہنچوے نے۔ اوئے بدبختا تو ایزی لوڈ 1 روپیہ 100 روپیہ کراچی چ منگائی، تیرے پھر آنے ایزی لوڈ بھیجے 100 روپیہ تے تائیں تو فون کیتے میرے کول پیسے کائیں نہیں، او ایزی لوڈ 100 روپیہ منٹ سیکنڈ وچ تیری سم وچ پہنچائے، موبائل بند ہے تے کار دے وچ تو بیٹھے تے ہزاراں میل دور ایک کوئی مسلمان کئی مسلمان کیتے 100 روپیہ بھیجے او لوڈ فرمایا سن گنو، میں پوری دنیا کو میں غوث پاک ایویں اللہ دے حکم نال ایویں دہدا جویں اپنے ہاتھ دی ہتھیلی تے رہی دا دانا، پوری دنیا میرے سامنے ایویں جدا یاری والے پیر دی اے نگاہ پوری دنیا کو ایویں دے دین جویں رہی دا دانا تلی تے تے میرے نبی دی کتنی نگاہ۔ حضور دے دین محبوب کے مدینے بے شک پتو ہوئے تو، بڑے چنگے لوگ اللہ تو مدینے سڑاوے، سٹیج والے سامنے سارے بنے چھوٹے بچے وڈے سارے نبی دے غلام، اللہ کرے مدینے تھی مختار ایدہ ایدہ سامی اندر سگورا سردار ایدہ ایدہ انشاء اللہ تعالی دیدار تھی وچائے دی مٹھا محمدی نظر کری تو جانی تجھ ہی قبر پساری بن جیوے دی نورانی مشک ہو یا امبر حبکاری دا مشک ہو یا امبر حبکاری دا ایدا سامی اندر سگورا سرداری سن سن سونا نبی آیا دھرتی وسی اما حلیمہ فرمی دی میں مکے آیا غریب آمی طائف جو چل کے آیا غریب آمی میری ڈاچی بیمار میں آپ کمزور بیمار لاغر غریب آدھی میرا خامد حارس میرے نال آئے میں مکے پہنچیا دایا بال چاگ میں دیا میں پریشان تھایا امیرہ دے بال دایا چاگ گئے میں خالی ونیا کوئی میرے حصے دا بال ہویا حضرت عبد المطلب فرمایا اے میں حلیمہ پریشان نہ تھی میرا ایک لالے جنا نا اسا محمد رکھے او کچاویں تے یتیمیں ایک ہی دیوان بی بی آدی میں حضور پاک اڈے کھڑ کیتے میں آمنا پاک دے حجرے دے اندر آئیاں میں ڈٹھے
سرکار دے تلے سبز غلاف بچھا ہویا ہے اُتے سفید کپڑا بچھا ہویا ہے نور چھنی چھنی کے آسمان دی طرف پیویں نے بی بی حلیمہ دی میں حضور پاک دی چھاتی تے ہاتھ رکھے آقا اکھی کھولی میں کو ڈیں کے مسکرا پے آمنا پاک علی اجازت گھن کے میں حضور کو چاہے حرم کعبہ داخل تھیاں تفسیر مغری اٹھا کے دیکھو قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ اپنی تفسیر مغری اچ لکھ دین اما حلیمہ دیئے میں حضور کو گود اچ پائے کعبہ دا طواف کیتے تاکہ بچہ گت برکت والا تھی ونے بی بی آدھی نا پتہ لگدا میں کعبہ دا طواف کرے نہیں یا کعبہ میرا طواف کرے جڑے تسا جھنڈے لین بینر لین سونے نبی دے ملا دی خوشی سن بی بی فرمینی میں کعبے دا طواف کرینی کعبہ میرا طواف بی بی حلیمہ پاک فرمینی جنا حجر اسود چمن دوار آئے میں نبی پاک دے پاک لب پتھر جنتی دے نیڑے گھن گئیاں دیوار ہلیے پتھر خود بخود دیواری چو نکلے میرے محبوب دے لبوں کو آپ پیا چمنے بی بی فرمینی جڑی ڈاچی پہلے چلدی نہیں ہن رکینیاں تے رکدی نہیں جڑے پہاڑ نالوں میری ڈاچی لنگ پوندی ہے پتھرا دن السلام علیکم یا نبی اللہ السلام علیکم یا رسول اللہ او مولوی کلمہ پڑھن والا مسلمان اج تو درو سلام تے مناظرہ پہ کرے نے جو جائز کہنی تیرے کول تے پتھر وی چنگے جنہ محمد سلام پڑھے اجن دایا راہ وچ ودین مئی حلیمہ دی میری ڈاچی اگو ود گئی دایا کھڑ کے پوچھا بی بی اے ڈاچی طاقتور کڈو گھن نہیں ہے سین فرمایا سونا میرے حصے آئے میں تا چاہی وینیا سونا میرے حصے آئے میں تا چاہی وینیا چن آمنا دا ڈاچی تے بلائی وینیا ہاتھ کھڑا کر کے آکو سبحان اللہ تہاڈی رزق وچ برکت دے تہاڈا سفر قبول کرے سونا میرے حصے آئے میں تا جائی وینیا چن آمنا دا ڈاچی تے بلائی وینیا سونا میرے حصے آئے میں تا جائی وینیا بی بی آدھی جمع دیوں ویلے سونا لبانو حالیں دا امات دے کیتے سار سجدے رکھیں دا امات دے کیتے سار سجدے رکھیں دا میں کو فخار جو بڑی سائیں دی دائی وینیا میں کو فخار جو بڑی سائیں دی دائی وینیا سونا میں دے حصے آئے میں تا جائی کھیر پلائے خدمت کی دیے بی بی حلیمہ پاک فرمین تفسیر مدری اٹھا کے دیکھو ضیاء النبی دوجا جلد پیر محمد کرم شاہ الازہری رحمت اللہ علیہ لکھ گئے اما حلیمہ دیے دو سال نبی پاک میں کھیر پلائے رات ٹائم میں کوئی دیوا نہ بلینی آمی کوئی بتی نہ بلینی آمی ادھی رات ویلے میں کوئی پیالہ ضرورت تھی ویا کوئی کولی پانی پیمن واسطے ضرورت تھی ویا میں بارو حضور کو چاہ کے حجرت کی دیوے نہیں آمی کمرہ روشن تھی وے نہیں توجہ میرے آلے پاس این ہوندران ہے اچھی آکو این حقیق پچھڑا ذرا زور دا کو سبحان علماء بیٹھن ماشاءاللہ دنا سیانے کہ کئی کئی لوگ سٹیج دے بانن تاکہ گل سمجھ آوے حق بن دے ساڑے ملتان کئی کئی فرانٹ دے جوڑ بونن جو ساڑی سی ڈی بنے کیسٹ بنے ایسا فرانٹ دے ہوں نمبر وہ گھن گے جنہا سواب دی نیت نہ لائے اچھی بولو نا ساری
ਤੇਰੀ ਤਵੱਜੋ ਸੀੜੀਆਂ ਵਾਲੇ ਪਾਸੇ ਨਾ ਹੋਵੇ, ਕਸ਼ਤਾਂ ਤੇ ਨੰਬਰ ਬਣਾਉਣ ਤੇ ਨਾ ਹੋਵੇ, ਸਵਾਬ ਕਮਾਉਣ ਤੇ ਹੋਵੇ। ਉੱਚੀ ਆਖੋ ਜ਼ਰਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਯਕੀ ਠਰਨ ਵਾਲੇ ਬੈਠੇ, ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮ ਬੈਠੇ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਫਰਮੀਨੀ, 2 ਸਾਲ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ 32 ਨੀ ਬਾਲੀ। ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਦੀ ਜ਼ਰੂਰੀ ਨਾ ਤਾਂ ਮਜਬੂਰੀ। ਬੱਕਰੀ ਅਸਲ ਲੈਲਪੁਰ ਦੀ ਨਾ ਹੋਵੇ, ਜਿਨਸਦਾਰ ਰਲੋੜ ਹੋਵੇ, ਤੁਸੀਂ ਪੈਸੇ ਘੱਟ ਦੇਂਦੇ ਵੇ ਜੋ ਰਲੋੜ ਹੈ। ਮੈਂ ਕੋ ਅਸਲ ਬੱਕਰੀ ਚਾਹੀਦੀ, ਬੱਕਰੀ ਰਲੋੜ ਹੋਵੇ ਕੀਮਤ ਘਟਾ ਦੇਂਦੀ, ਗਊ ਰਲੋੜ ਹੋਵੇ ਕੀਮਤ ਘਟੇਂਦੀ। ਉੱਠ ਖਿੰਨੋ ਮਹਰਾ ਅਸਲ ਨਾ ਹੋਵੇ ਨਸਲਦਾਰ, ਰਲੋੜ ਹੋਵੇ ਤਾਂ ਉੱਠ ਦੀ ਕੀਮਤ ਘੱਟ ਵੇਂਦੀ। ਹੋਵੇ ਸੁਣਨੀ ਅਕੀਦੇ ਚ ਰਲੋੜ ਹੋਵੇ, ਸਜਦੇ ਮਨਜ਼ੂਰ ਨਹੀਂ ਹੁੰਦੇ। ਕੰਪਿਊਟਰ ਕਾਰ ਦੀ ਕਾਪੀ, ਮੋਟਰਸਾਈਕਲ ਦੀ ਕਾਪੀ, ਕਈ ਕੋਈ ਸ਼ੱਕ ਹੋਵੇ ਤਾਂ ਕਾਗਜ਼ ਕੰਪਿਊਟਰ ਦੇ ਦੇ ਦੇਣ। ਕੰਪਿਊਟਰ ਫੌਰਨ ਸੈਂਸੀ ਆਲਾ ਦੱਸ ਦੇ ਨੇ, ਇਹ ਜੈਨ ਵਾਲੇ ਅਸਲ ਕਾਪੀ ਵੰਡਣ ਦੋ। ਇਹਦੀ ਕਾਪੀ ਜੈਲੀ ਡੂ ਨੰਬਰ ਪਕੜੀ ਗਈ, ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਕਾਪੀ ਡੂ ਨੰਬਰ, ਅਡਗਾਡਿਆਂ ਡੂ ਨੰਬਰ, ਖਾਦ ਡੂ ਨੰਬਰ, ਸਪਰੇ ਡੂ ਨੰਬਰ, ਮਿਲਾਵਟਾਂ ਆ ਗਈਆਂ। ਹੁਣ ਸੁੰਨੀ ਡੂ ਨੰਬਰ, ਉੱਤੂ ਚੋਲਾ ਸੁੰਨੀਆਂ ਵਾਲਾ, ਵਿੱਚੋਂ ਅਕੀਦਾ ਯਜ਼ੀਦ ਵਾਲਾ, ਇਹ ਡੂ ਨੰਬਰ ਸੁੰਨੀਆਂ ਆਮ ਠੀਕਨ ਬੱਚੋ। ਆਪ ਸਭ ਚਿਸ਼ਤੀ ਸਾਹਿਬ ਸਾਕੂ ਪਤਾ ਕਿਵੇਂ ਲੱਗ ਸੀ, ਸਾਡੇ ਕੋਲ ਕੋਈ ਅਕੀਦੇ ਦਾ ਕੰਪਿਊਟਰ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ। ਸਾਕੂ ਕਿਆ ਪਤਾ, ਦਾੜੀ ਦੀ ਵੀ ਹੈ, ਤੁਹਾਡੀ ਵੀ ਹੈ, ਉਹ ਵੀ ਆਲਮ ਹੈ, ਤੁਸੀਂ ਆਲਮ ਹੋ, ਉਹ ਵੀ ਕਾਰੀ ਹੈ, ਤੁਸੀਂ ਵੀ ਕਾਰੀ ਹੋ, ਤੇ ਇੱਕ ਨੰਬਰ ਸੁੰਨੀ ਤੇ ਡੂ ਨੰਬਰ ਸੁੰਨੀ, ਸਾਕੂ ਪਰਾ ਕਿਵੇਂ ਥੀ ਸੀ। ਮੈਂ ਕਿ ਮੈਂ ਤੇ ਕੋਈ ਆਲਾ ਦੱਸਾਵਾਂ, ਕੰਪਿਊਟਰ ਦੱਸਾਵਾਂ, ਜਿਹੜਾ ਖਰਨਾ ਇੱਕ ਨੰਬਰ ਸੁੰਨੀ ਹੋ ਸੀ, ਨਬੀ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਦਰੂਦ ਹੀ ਪੜ ਸੀ, ਸਲਾਮ ਹੀ ਪੜ ਸੀ। ਜਿਹੜਾ ਡੂ ਨੰਬਰ ਦੋਗਲਾ ਸੀ, ਦਰੂਦ ਪੜ ਸੀ, ਸਲਾਮ ਨਾ ਪੜ ਸੀ। ਮਾਲੂਮ ਹੈ ਸਲਾਮ ਦਾ ਕਾਇਲ ਹੀ ਨਹੀਂ ਹੁਡੂ। ਸ਼ਰਤ ਨਹੀਂ, ਜਿੱਥਾਂ ਕੋਈ ਸਲਾਮ ਪੜੇ ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਦੀ ਰੂਹ ਮੁਬਾਰਕ ਨੂੰ ਸ਼ਹਿਦਾ ਫਰਮੇ ਦੀਏ, ਆਪ ਜਾਣਨ ਸਲਾਮ ਕਾਇਮ ਪੜੇ। ਮੁਸਾਫਿਰ ਦਾ ਹਵਾਲਾ, ਦਰਬਾਰ ਸ਼ਹਿਰ ਦਾ, ਡੇਰਾ ਗਾਜ਼ੀ ਖਾਨ, ਰੁਝਾਨ ਸਿੰਧ, ਪੂਰੇ ਕਰਾਚੀ ਤੱਕ। ਅਗਰ ਕੈਸਟ ਬਣੇ, ਤੁਸੀਂ ਮੋਬਾਈਲ ਫੋਨ ਦੇ ਨੰਬਰ ਤੇ ਫੋਨ ਕਰੋ, ਮੇਰੇ ਵੀ ਹਵਾਲਾ ਦਿੱਤੇ। ਸਾਡੇ ਆਲਮ ਦੀ ਕਿਤਾਬ ਦਾ ਹਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਵਾਲ ਕਰਨਾ ਛੋੜ ਦੇ ਸਾ। ਮੌਲਵੀ ਅਸ਼ਰਫ ਅਲੀ ਥਾਨਵੀ ਆਪਣੀ ਕਿਤਾਬ ਬਵਾ ਦੇ ਰੁਨਵਾ ਦਿਰ, ਸਫਾ ਨੰਬਰ 408, ਸਾਕੂ ਆਦਣ ਤੁਸੀਂ ਪੀਰ ਪਰਸਤੋ, ਪੀਰਾਂ ਦੇ ਗੁਲਾਮ ਹੋ, ਤਾਂ ਪੀਰ ਆਦਣ ਨਾ ਚੁੰਮੋ, ਨਾ ਚੁੰਮਣਾ ਤਾਂ ਹਰਾਮ ਹੈ, ਜਾਇਜ਼ ਕਾ ਨਹੀਂ, ਆਪਣੇ ਹੱਥ ਚੁੰਮਦੇ ਹੋ ਜਾਣੇ।
میں کہتا ہاتھ چومنے تو تو بال کو چومنے بال مٹی کھیڈے ودن کجڑے ہوئے تو چاہ کے چومنے میں کہ مولوی صاحب تیرے کپڑے خراب تھینے پین آدھے محبت جو تھئی میل نظر نہیں آدھی جے بال کجڑا ہوئے تو محبت غالب ہوئے میل نظر نہیں آدھی جے سینے چ ایمان ہوئے انگوٹھے چم کراہت نظر نہیں آدھی یہ نبی دی پاک صحابہ دی سنت ادا تھی مولوی اشرف علی تھانوی کول کہیں پوچھے دیوبندی کولوں کہ نبی پاک دا نام ہے انگوٹھے چم کے اکھی تے رکھنا حرام ہے جائز ہے یا ناجائز ہے کتاب دا نام ہے بواد رنوادر صفحہ نمبر 408 دے اتے عبارت لکھی ہوئی ہے مولوی اشرف علی تھانوی نے آکھے کہ میرے کول مسئلہ پوچھ دیو میں تو کوئی نقصہ دسے نا اے جسم دی شفا ہے حضور دا نام آوے حکمت دے طور نقصہ دوائی سمجھ کے اکھی تے انگوٹھے لاؤ اندھے نہ تھی سو تھوڑا پیو لکھ کے اکھی بچاؤ سبحان اللہ سبحان اللہ اچھی بولو سبحان اللہ سبحان اللہ مولوی اشرف علی تھانوی آکے کیمیا نقصہ ہے بطور دوائی تو کڈسے نا جسم وچ برکت آسی تھوڑی صحت ود سی سونے نبی پاک دا نام آوے اس میں محمد صلی اللہ علیہ وسلم چم کے انگوٹھے اکھی تے مس کرو اندھے نہ تھی سو اکھی دا نور تیز تھی سی میں کہ اون ثواب اگر کہیں نہیں لکھا او کو پتہ میری قوم کو ثواب تا نصیب وچ کہیں نہیں اکھی تا بچاؤ تہاڈا وڈکا لکھ گئے نبی دا نام جڑا چمے اندھا نہ تھی سی کیا تو سچا دے وی اندھے جہنم وچ ویسو جے بننا جنت تے چاہ دے وی حضور دا نام آوے اکھی دے انگوٹھے لاؤ چمو ہاں ٹھر دے ایمان تازہ تھی وے اور فتاوی دار العلوم دیوبند مفتی عزیز الرحمان عثمانی پہلے جلد وچ صفحہ نمبر 92 تے باب الاذان دیوبند مدرسے دا حکیم الامت مفتی عزیز الرحمان جے 21 سال مدرسے دے حدیث پڑھائیے عزیز الرحمان عثمانی دا فتوی ایندے 10 حصے موٹی جلدن 6 ہیں پہلی جلد صفحہ نمبر 92 اودے جڑا نبی پاک دا نام چوم کے انگوٹھے اکھی تے لے سی حضور فرمائے میں اودا ہاتھ پکڑ کے جنت دے صفحے وچ داخل کراں سبحان اللہ اسلام میں لیڈ کھول سبحان اللہ ساڈا سونا نبی آیا باہر ایمان تے میں ایک نظم لکھی تو انہوں سنے نا تھکے تا نہیں میں خوشیاں دا اے ویلا سہور آ گیا مرحبا سونا مدنی حضور آ گیا او خوشیاں دا اے ویلا سہور آ گیا خوشیاں دا اے ویلا سہور آ گیا مرحبا سونا مدنی حضور سبحان اللہ سبحان اللہ ساڈے نبی دا میلاد کوئی مہینے دا محتاج نہیں وقت دا محتاج نہیں جی فلاں مہینے جائے دے تے فلاں مہینے نہ جائے دے ورفانا لاکا ذکران کہ نبی دا ذکر ہر ویلے جائے سبحان اللہ اللہ نے ساڈے نبی دا ذکر بلند کیتے ساڈے کے نبیاں کو جاندی ہے آمد نہ سہی انبیاء سارے آئے جلسہ میلاد ہائی بیس بشری وٹا رب دا نور آ گیا او ویز بشری وٹا رب دا نور آ گیا ویز بشری نبی پاک نے مسجد نبی منبر بچھوائے وٹا رب کعبہ بیت اللہ خوشیاں تو ہل دا پیا کس راں دا محل اج ڈل دا پیا او کس راں دا محل اج ڈل دا پیا باطل کو کرن اے چورا گیا باطل کو کرن